اسرائیل ءِ جارحیت ءِ سرا رد عمل دیان ءَ ایران ءِ دری کارانی کارگس ءِ ربالکار اسماعیل بقائی ءَ گوشتگ کہ دنیا ءَ جارحیت ءِ ہلاپ متحد بیگ لوٹی۔ 13 جون 2025 ءَ اسرائیل ءَ ایران ءِ سرا یک مزنیں پیمانہ ءِ سرا غیر قانونی فوجی ارش کتگ۔ ارش ءَ رہائشی دمگ، شہری انفراسٹرکچر ءُ محفوظ جوہری تنصیبات نشانگ جوڑ کنگ بیتگاں۔ اسماعیل بقائی ءَ گوشتگ کہ اسرائیل ءَ اے ارش ءِ جواز ایران ءِ جوہری پروگرام قرار داتگ۔ Foreign ministers of the People's Republic of Algeria, the Kingdom of Bahrain, Brunei Darussalam, the Republic of Chad, the Union of the Comoros, the Republic of the Djibouti, the Arab Republic of Egypt, the Republic of Iraq, the Hashemite Kingdom of Jordan, the State of Kuwait, the State of Libya, the Islamic Republic of Mauritania, the Islamic Republic of Pakistan, the State of Qatar, the Kingdom of Saudi Arabia, the Federal Republic of Somalia, the Republic of Sudan, the Republic of Turkey, the Sultanate of Oman, and the United Arab Emirates hereby affirm the following: the categoric rejection and condemnation of Israel's recent attacks on Islamic Republic of Iran since 13th of June 2025, and any actions that contravene international law and the purposes and the principles of Charter of United Nations, while emphasizing the necessity of respecting the sovereignty and territorial integrity of states, adhering to the principles of good neighborliness and the peaceful settlement of disputes, the imperative need to halt Israeli hostilities against Iran, which come during a time of increasing tension in the Middle East. نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، ما اسرائیل ایران جنگ ءِ پر ایمنی گیش ءُ گیواری ءِ لوٹوکیں۔ گوستگیں روچ ءَ دو درزن ءَ چہ گیش او آئی سی ملکاں یک بیانے شنگ کتگ۔ اے درستیں ملکاں اسرائیل ءِ ایران ءِ سرا ارش ایر جتگ۔ اے درستیں ملکانی ہواری ءَ بیان دیما اتکگ۔ پاکستان ءَ مدام ایمنی ءِ گپ کتگ۔ صوبائی وزیر ظہور بلیدی، ہزانگ ءِ وزیر میر شعیب نوشیروانی، بلوچستان حکومت ءِ ربالکار شاہد رند ءَ پوسٹ بجٹ نیوز کانفرنس کتگ۔ اے نیام ءَ صوبائی وزیر ظہور بلیدی ءَ گوشتگ کہ بجٹ ءَ وانگ ءُ زانگ، جان سلامتی، ٹرانسپورٹ ءِ پڑ ءِ نیمگ ءَ توجہ دیگ بوتگ۔ بجٹ ءَ انچیں اسکیم آرگ بیتگاں کہ آئی ءَ چہ لس مہلوک ءَ فائدگ رسی۔ اے یک متوازن بجٹے۔ جو ہمارے ملازمین کا ایک معاملہ اس وقت چل رہا ہے، ہڑتالوں کا، بخت صاحب جو ہے اس ایشو کو جو ہے وہ ایڈریس کر رہے ہیں سی ایم صاحب کے ڈائریکشنز پر، تو اس پر جو ہے ابھی بجٹ کے فوری بعد ہم ایک کمیٹی منسٹرز اور سیکرٹریز پر مشتمل بنائیں گے جو کہ تمام ملازمین کو سنے گی، وہ فرق نہیں رکھے گی، وہ سب کو سنے گی، سب کے معاملات کو حل کرنے کی انشاءاللہ کوشش کرے گی۔ ہزانگ ءِ وزیر میر شعیب نوشیروانی ءَ بلوچستان اسمبلی ءِ بجٹ دیوان ءَ پد میڈیا ءَ چہ گپ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ سرکاری ملازمین ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ سرا گپ جتگ۔ ہما منسٹر ءُ سیکرٹریز ءَ ہوار یک کمیٹی ہم جوڑ کنیں، ہما کہ ابید تفریق درستیں ملازمین ءِ جیڑہاں گوشداری ءُ آہاں گیش ءُ گیوار کاں۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ بنجاہی کابینہ ءِ اشتاپی دیوان، دیوان ءَ ایران اسرائیل جنگ، بنجاہی بجٹ ءَ ہوار اے دگہ حوالہ ءَ غور کنگ بوتگ۔ بنشون ءِ ردا دیوان ءَ سیاسی، معاشی، داخلی، دمگی سیکیورٹی جاورحال درگت ءَ تفصیلی جائزہ زیرگ بیتگ۔ مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار دیوان ءِ شرکا بریفنگ داتگ۔ ایران ءَ پھستگیں 500 ءَ چہ گیش زائرین ءَ ہوار 752 مردم کوئٹہ ءَ سر بیتگاں۔ کمشنر کوئٹہ حمزہ شفقات ءِ گوشگ ءَ منگل ءَ ایران ءَ چہ آیوکیں 545 زائرین، 207 نودربر بس ءِ وسیلہ ءَ کوئٹہ ءَ سر کنگ بیتگاں۔ سیکیورٹی خدشات ءِ سبب ءَ ایران ءَ چہ آیوکیں مردم مروچی روچ ءَ کوئٹہ ءَ چہ اسلام آباد، پنجاب ءُ کراچی ءَ روانگ بیتگ اَنت۔ درملکی تنظیم ہیومن رائٹس ایکٹیوسٹ ءَ دعوی کتگ کہ ایران ءِ سرا اسرائیلی ارشاں 585 ایرانی شہید بیتگ۔ ہیومن رائٹس ایکٹیوسٹ ءِ ردا شہدا ءَ 232 لس شہری ءُ 126 فوجی اہلکار ہوار اَنت۔ اسرائیلی ارشاں چہ 1326 ایرانی ٹپی بیتگ۔ دو روچ پیسر سرکاری حساب ءُ داد ءِ ردا 224 شہادتانی تصدیق بیتگ۔ دومی نیمگا ایرانی سپریم لیڈر خامنہ ای ءَ وتی بیان ءَ گوشتگ، ما صہیونی ءَ گوں ہچ سمجھوتہ نہ کنیں، ناشرکار صہیونی ءَ گوں ترندی ءَ مڑیں۔ صوبائی ہزانگ ءِ وزیر بلوچستان میر شعیب نوشیروانی ءَ صوبائی اسمبلی ءَ بجٹ پیش کتگ۔ بجٹ ءَ کلی کچ 1028 ارب کلدار ایر کنگ بیتگ، جبکہ غیر ترقیاتی مد ءَ 642 ءُ ترقیاتی مد ءَ 249.5 ارب کلدار ایر کنگ بیتگ۔ ہمے وڑا سرپلس بجٹ ءِ تخمینہ 42 ارب کلدار ایں۔ بلوچستان ءِ راجدپتر ءَ اولی رند ءَ 1 ارب کلدار ءَ چہ گیش بجٹ تجویز کنگ بیتگ۔ جو ہے بلوچستان کی ہسٹری کا جو تاریخی سرپلس بجٹ تھا، 1 ٹریلین سے اوپر کا، تو یہ بجٹ پیش ہوا۔ کوشش یہ کی گئی جو کہ غیر ترقیاتی وہ اخراجات اثر ڈالتے تھے ترقیاتی کا، وہ ہم نے کئی حد تک کم کی۔ جیسے کوئی بھی گاڑیاں، لگژری گاڑیاں نہیں خریدنی غریب صوبے میں، سوائے فورسز کی جو ان کو نیڈ ہو۔ مختلف آپریٹنگ جو ایکسپینڈیچرز تھے، جن میں یوٹیلٹی بلز ہیں، ان کو سمجھایا گیا کہ بجلی کا استعمال ہو، وہ بھی اسی اندازے سے ہوتا کہ توانائی کی بچت ہو، فیول کا استعمال ہو، ان سب میں جو ہے کٹوتی لگا کے وہ بجٹ کوئی 10 سے 16 ارب جو ہے سیونگ کی گئی، جن کو ڈیولپمنٹ سیکٹر کی طرف شفٹ کیا گیا۔ ہزانگ ءِ وزیر میر شعیب نوشیروانی ءَ بلوچستان اسمبلی ءِ بجٹ دیوان ءَ پد میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ راجدپتر ءَ سرپلس بجٹ پیش بوتگ۔ اے بجٹ ءَ غیر ترقی ہرچ ءُ درچ کم کنگ بیتگ۔ حکومت ءَ فیصلہ کتگ کہ بے سبب گاڑی کس بہا زرت نہ کنت، ایوک ءَ فورسز ءَ نوکیں گاڑی حسب ضرورت دیگ بیت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ چہ پاکستان ءِ رائل نارویجن سفارتخانہ ءِ قائم مقام head of mission mister Thomas دھل ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ خطہ ءِ جاورحال، بلوچستان ءِ برجاہیں ترقیاتی عمل، دو نیمگی دلچسپی ءِ امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ اے موہ ءَ گورنر جعفر خان مندوخیل ءَ صوبہ بلوچستان ءِ قیمتی محل وقوع، قدرتی وسائل ءِ درگت ءَ گپ کتگ۔ جیکب آباد ءِ نزیک جعفر ایکسپریس ویل ءِ آماچ بیتگ۔ جیکب آباد ءِ مویشی منڈی ءِ نزیک ریلوے ٹریک ءِ سرا تراک بیتگ۔ چرشی ءِ آسرا پشاور ءَ چہ کوئٹہ ءَ روکیں مسافر ٹرین ءِ شش بوگی پٹری ءَ چہ ایر کپتگ اَنت۔ ریلوے بنشون ءِ ردا ویل ءَ مسافرانی ٹپی بوگ ءِ ہال اِنت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ کہ پاکستان ایران ءِ ہلاپ اسرائیلی جارحیت ءِ مذمت کنت ءُ اے گرانیں ساعت ءَ وتی برادر ملک ایران ءِ حکومت ءُ عوام ءَ گوں ہم کوپگ ایں۔ انوگیں حکومت ایران ءَ پاکستانی زائرین ءِ باحفاظت واپسی ءَ یقینی جوڑ کنگ ءِ واستہ ہژدری گواجن ءَ کارمرز کنگ ءَ اِنت۔ محکمہ موسمیات ءَ ہبردار کتگ کہ روکیں ہپتگ ءَ بلوچستان ءِ باز ضلعاں موسم گرم بیت۔ سبی، نصیر آباد، جعفر آباد، جھل مگسی، صحبت پور، اوستہ محمد، کچھی، ہرنائی، لسبیلہ، حب، خاران، پنجگور، کیچ، چاغی ءُ واشک ءَ درجہ حرارت غیر معمولی حد ءَ گیش بوگ ءِ گمان اِنت۔ پاکستان ءُ امریکہ ءِ نیام ءَ سیادی ءِ یک غیر معمولی پیش رفت ءِ گمان اِنت۔ مروچی فیلڈ مارشل جنرل عاصم منیر امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوں ہاسیں گند ءُ نند کنت۔ گند ءُ نند ءِ نیام ءَ صدر ٹرمپ ءِ عہدہ سنبھالگ ءَ پد پاکستان ءِ اعلی ترین شخصیت ءَ چہ اولی براہ راست گند ءُ نند قرار دیگ بیگ ءَ۔ ایشی ءَ چہ پیش فیلڈ مارشل عاصم منیر ءَ واشنگٹن ڈی سی ءَ پاکستانی نژاد امریکی ءَ چہ تران کنان ءَ صدر ٹرمپ ءِ نیمگ ءَ چہ مسئلہ کشمیر اجاگر کنگ ءِ سرا ساڑتگ ءُ گوشتگ، آیوکیں لھتے روچاں بازیں ہاسیں پیش رفت ءِ گمان اِنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چہ مزن وزیر شہباز شریف ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءَ صدر مملکت ءَ وتی انوگیں سرکاری تر ءُ تاب ءِ نیام ءَ متحدہ عرب امارات ءُ بنجاہی بجٹ ءِ درگت ءَ سرپدی داتہ۔ ایوان ءِ صدر ءِ جارانک ءِ ردا گند ءُ نند ءَ بازیں ملک ءِ انوگیں سیاسی ءُ معاشی جاورحال ءِ درگت ءَ گپ تران کنگ بیتہ۔